मोहम्मद बखर इमाम सराफी दशी पाक मज़हब के शुमार जफर अली सुल्तान अली रज़ाए हम तकिन की अस्करी अली द आखिर ज़माने साहिब ज़माने द सिफत इत्तेहानिशा पहर जंग के शेर नरिये या अली मलयान का हर सुबह की कुछ सुनाई मलयान का हर सुबह की कुछ सुनाओ अल्लाह अकरम वराए या अली पेशवा मिलन वाले या अली सकला कारबला नची नकोस्त कारबला ज़मके सखबरी हुई और मौलान ता अज़ादार ता हुसैन ज़दा दरख्वास्त मुसलमीन सफरियात वो कचिया हुसैन मिने ज़रौया या हुसैन या व मज़लूमा
کربلا پسړه دغله درنا لاړو کربلا پسړه دغله درنا لاړو سلوانو کې لاس تړلې درنا لاړو دما ګرانه ترانده تا باندې کې شوې ز عبد تبه نیولای درنا ما بابا ما بابا چوک چوک تنا پتا پرتا دے ما بابا چوک چوک تنا پتا پرتا دے د بابا پغام وشتلای درنا لاړاو نکافان نئی دفان شگرمی زور دے اور اکبر غمو ویلے درنا بیکاسی پد بابا زبویر نکاو بیکاسی پد بابا زبویر نکاو د بابا پغام وشتل درنا لاړاو ماتمیانو من سروی و مظلوم حسینا مسافر حسین شپیتا دولس جنازه خم پتا پریخنے تو شاندار وم پا دنیا اور بشارا من سرویا یا حسین یا خپل قید وای د ماترند کې دیماوای یا خپل قید وای د ماترند کې دیماوای نو شاړې دل درنا لاړای د چا مخ کې چا بیان کړي ماشا غام له خلای درنا لاړه ما بابا خروش بیانی خول نکنو ما بابا خروش بیانی خول نکنو سعبید بزڑاو لخلای درنا لاړاو خاورې نکې تمام روز سپینا پلکیے نایا زړه باندې داخله درنا لاړه آئی ہلالاو عابدینی پا اغسور کو کربلا مانا